نبی دی کنڈ تے چڑھ ٻہوے، سجدے دے وچ ہووے، نبی دی کنڈ تے چڑھ ٻہوے، محمد نہیں لہا سڳدا، نال لاوے نا۔ اے پہلی رات مسافراں نوں، تھی ٻہسن سڄݨ سنبھال، تجویزاں وتاں تے ولݨ دیاں ٻہہ ڳݨسن ہک ٻئے۔ میں وی کول خیمے دے ٻیٹھی رہساں، سݨ گھنساں ہر ہک ڳالھ، ݙیکھ علی اکبر دی شادی دا میرے پیو دا کݙاں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ ہے پہلی رات لراسیاں نوں، تھی ٻہسن سڄݨ سنبھال، تجویزاں وتاں تے ولݨ دیاں ٻہہ ڳݨسن ہک ٻئے۔ میں وی نال خیمے دے ٻیٹھی رہساں، سݨ گھنساں ہر ہک ڳالھ، ݙیکھ اکبر دے پرناوݨ دا میرے پیو دا کݙاں۔ سالانہ مجلس عزا جو 24 اور 25 محرم الحرام کی درمیانی شب اسی امامبارگاہ معجزہ گاہ میں ہوا کرتی تھی، اس سال انشاءاللہ 24 محرم الحرام کے دن آغاز مجلس صبح 8 بجے ہوگا۔ ذاکرین کے نام آپ پہلے سماعت فرما چکے ہیں۔ آپ مومنین سے التماس ہے 24 محرم الحرام کی اس مجلس عزا میں شرکت فرما کر سیدہ کو پرسہ دیں اور نجات اخروی کے طلبگار بنیں۔ سامعین محترم، زینت منبر ہیں یاد اسلاف، حماد اہل بیت، قاری القصائد، شہر آل محمد، جناب محترم قاضی وسیم عباس صاحب ملتان۔ استقبال کے لیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بر محمد و اہل بیت محمد صلوات۔ حاجی صاحب تعمیل حکم تلے لہا۔ چلو، ہݨ رکھو۔ چلو، بس رکھ ݙے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ برائے خوشنودی جناب سیدہ و بلند تر صلوات۔ برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ برائے خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات۔ بانی محرم، حاضرین مجلس، تمام احباب دی صحت اور سلامتی واسطے اچی صلوات۔ حاضرین مجلس، میں بادشاہ حسین علیہ السلام دا گداگر، گداگری واسطے حاضر خدمت۔ ایݙا وݙا لجپال، لازوال، باکمال، بے مثال اے میرا حسین۔ کریم کربلا، سخی بادشاہ، رئیس ارض و سما۔ میرا حسین بادشاہ ایݙا وݙا لجپال اے جیندی جتی اچ رزق موجود اے۔ ہک دفعہ مل کے میرے بادشاہ دی عزت اچ بلند تر صلوات۔ اگر مہربانی فرماؤ، تھوڑا تھوڑا اڳوں تشریف گھن آؤ، اے جگہ خالی ہے، ایکوں تساں پر چا کرو۔ آؤ اڳے اڳے تشریف لے آؤ، تھوڑی تھوڑی مہربانی کرو۔ بہت شکریہ، اڳوں اڳوں تشریف گھن آؤ، بڑی اچھی ڳالھ ہے، مہربانی۔ بہت مہربانی۔ ذکر، اجازت ہے جی؟ تھوڑا تھوڑا ٻیا وی مہربانی کریسو یار، تساں ناراض نہ تھیوے۔ اے میرا دل ہے کہ مجمع ذرا تھوڑا کٹھا ہوسی تاں مجلس تہاکوں سݨن دا لطف آسی، میکوں پڑھن دا لطف آسی۔ مل کے درود پڑھو محمد اور آل محمد۔ چلو، اڄ دی مجلس بے حب علی ساری عبادت ہے بے مزہ۔ بے حب علی ساری عبادت ہے بے مزہ، سجدہ ہے بے مزہ تو اقامت ہے بے مزہ۔ کوئی شک تاں نہیں نا میری ڳل اچ؟ بے حب علی ساری عبادت ہے بے مزہ، سجدہ ہے بے مزہ تو اقامت ہے بے مزہ۔ 31 آلیو، جتھوں جتھوں آیو، بغض علی ہے دل میں، محبت رسول سے۔ لفٹ نہیں وے کرائی، لفٹ نہیں وے کروائی۔ نتیجہ مرشد، آخری سطر اچ، سجدہ ہے بے مزہ تو اقامت ہے بے مزہ، بغض علی ہے دل میں، محبت رسول سے، اے منکر علی یہ محبت ہے بے مزہ۔ آؤ بسم اللہ، اے منکر علی یہ محبت ہے بے مزہ، بغض علی ہے دل میں، محبت رسول سے، اے کلمہ گو پھر ایسی محبت ہے بے مزہ۔ مل کے درود پڑھو محمد اور آل محمد دی ذات تے۔ ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے۔ ذکر حیدر کا سنانے میں مزہ آتا ہے، دل منافق کا جلانے میں مزہ آتا ہے۔ دل منافق کا جلانے میں مزہ آتا ہے۔ سادات و مومنین، شجرے کھل جاتے ہیں، سرکار بھری محفل میں نعرہ حیدر کا لگانے میں مزہ۔ حیدری۔ شجرے کھل جاتے ہیں، سرکار بھری محفل میں نعرہ حیدر کا لگانے میں۔ اچھا جی، پڑھدے ہیں جی۔ حاضر جناب، میں تابعدار جناب۔ درود پڑھو محمد اور آل۔ جی میں جیویں تساں آکھسو، میں تاں پڑھݨا ہی اونجی ہے نا جی۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ نعرۂ حیدری۔ روح مومن نے، روح مومن نے بتایا ہے مجھے جنت سے کیا، آخری وقت ولایت کے ولی آتے۔ آپ نہیں سمجھے۔ مومن دی روح دا پیغام ہے جنت چوں۔ آخری وقت ولایت کے ولی، بولو تساں، آخری وقت ولایت کے ولی آتے، مومنا دے قبر میں جا کے ہی مرنے کا مزہ آتا ہے، جب نکیرین سے بھی پہلے علی۔ ہتھ اچے، نعرۂ حیدری، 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 حیدری۔ جب نکیرین سے بھی پہلے، جب نکیرین سے بھی پہلے علی آتے ہیں۔ قصیدے جناب کوں سݨواواں۔ ساݙے آنریبل مہمان جناب سید حسین جہانیاں شاہ صاحب قبلہ تشریف گھن آئن۔ اللہ پاک انہاں کوں لمبی زندگی ݙیوے، اللہ پاک انہاں کوں صحت ݙیوے۔ سر، میں اڄ تہاکوں قصیدہ سݨوینا امام حسین علیہ السلام۔ آؤ جی، امام حسین بادشاہ دا گولڈ میڈلسٹ قصیدہ سݨو۔ جیں قصیدے تے میں ٻہوں سارے گولڈ میڈل حاصل کیتے ہن، او قصیدہ اڄ میں، قبلہ وی موجود ہن، سادات وی موجود ہے، میݙے سارے لالے، اللہ پاک تہاکوں سب کوں صحت زندگی عطا فرماوے۔ جناب اجازت ہے؟ اے قرآن دی مثال ہے صورت حسین دی۔ بڑی مہربانی۔ زندگی ہوئے۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ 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 قرآن دی مثال صورت حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دی۔ اے قرآن پاک بند ہے۔ میں تشبیہ ݙتی ہے کہ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ گھبرا کے نہیں، نیاز حسین، ذرا خوبصورتی نال، جیویں میں شوق نال پڑھداں، تساں وی اوں شوق نال سݨو۔ بڑی مہربانی۔ قرآن دی مثال ہے صورت، شاباش۔ حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ بڑی مہربانی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ نعرۂ حیدری، یا علی۔ سیرت حسین دی، قرآن حسین دی، قرآن دا کمال ہے سیرت، سیرت۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن کھل ڳیا، سیرت حسین۔ قرآن بند، صورت حسین۔ کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم ہے۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم ہے۔ اے ساری کائنات ہے برکت حسین۔ بڑی مہربانی حیدری۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم ہے، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم ہے۔ اے ساری کائنات ہے برکت حسین دی۔ اے ساری کائنات ہے برکت حسین دی۔ نعرۂ حیدری۔ او۔ برکت حسین۔ او۔ برکت حسین دی۔ دشمن حسین مکدے ہی نہیں، سڄݨ حسین دے تھوڑے۔ ایہے سڄݨ۔ میرے مولا دے دشمن ڈھیر، دشمن آہدن حسین کول کیا ہے؟ اعلان کر کے پیا آہداں، سورج حسین دا اے، ستارے حسین دے، ملا آ کے ݙیکھ نظارے حسین دے۔ حیدری۔ بڑی مہربانی۔ زندگی ہووے۔ سورج حسین دا اے، ستارے حسین دے، ملا آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میرے سامݨے پیارے حسین دے، نوکر تے ہن غلام اے سارے حسین دے۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ ول آپ سوچ کتنی طاقت حسین۔ ول آپ سوچ۔ حیدری، حیدری، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ ول آپ سوچ کتنی طاقت حسین دی۔ نعرۂ حیدری۔ بڑی مہربانی۔ شعر سݨواواں، سلیکشن کر کے شعر پڑھدا ہونداں۔ 10 مصرعے ہوون تاں ترے یا چار پڑھدا۔ ٻولو تاں سہی۔ چپ نہ کیتی کرو، میرا ہاں لہہ ویندے۔ ایویں میرے نال نال سݨدے آؤ۔ ایݙا وݙا مصرع سݨواواں، جس شعر تے گولڈ میڈل ملیا ہے۔ او شعر جناب دی نذر پیا کرینداں۔ امام حسین علیہ السلام علی دیاں پتراں، میرے مولا علی دیاں پتراں، کیتا کیا ہے؟ سب کجھ کرݨ والے علی دے ٻچڑے۔ آؤ میں امام حسین دا مقصد ݙساواں۔ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ سر جی، بھلیندے نہیں جے۔ سر جی، نیاز حسین غور کرے، امام حسین علیہ السلام جیڑھی جنگ کیتی ہے نا، اپݨے دشمن نال نہیں، اللہ دے دشمن۔ یزید اللہ دا دشمن ہے، یزید اللہ دے دین دا دشمن ہے۔ امام حسین اپݨے دشمن کوں لفٹ ہی نہیں کروائی۔ ہے کسے دی جرات؟ امام حسین جیہے کریم نال دشمنی؟ میرے پتہ لکھا ہے، ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ شبیر نے یزید کو بیکار کر۔ حیدری، حیدری۔ ضیاء شاہ جی، فنار نہیں۔ کہیں آکھیا یار فنار، میں کہ نہیں۔ کسے کم دا نہیں۔ میرے پاس رہ ڳئے، نتیجہ ݙیواں۔ ہر دشمن خدا خبردار کر ݙتا، باطل قرآن بیت توں انکار کر ݙتا۔ اندھی کوں تار تار کر ݙتا۔ شبیر نے یزید کو بیکار کر ݙتا۔ ہے بے مثال دنیا تے جرأت حسین دی، ہے بے مثال دنیا جرأت حسین دی، اسلام کو بچا ڳئی غیرت حسین دی۔ حیدری۔ بڑی مہربانی۔ ول سݨو، ہے بے مثال دنیا تے جرأت حسین دی، ہے بے مثال دنیا تے جرأت حسین دی، اسلام کو بچا ڳئی غیرت حسین دی۔ اسلام کو بچا ڳئی غیرت حسین دی۔ بچا ڳئی غیرت حسین دی۔ او نعرۂ حیدری۔ غیرت حسین دی۔ بڑی مہربانی۔ ہک شعر میں ہور جناب دی نذر کردا۔ لطف آندا پئے میرے قصیدے دا؟ قصیدہ وی ہے، قصیدہ وی ہے، تبلیغ وی ہے، میسج we ہے۔ تے تسی ٻولو نہ ٻولو، تہاݙی مرضی۔ جے ٻول پوسو، thank you. ٹھڈا نعرہ نہیں۔ حیدری۔ کاظم، کیا میں ٹھڈا ذاکر ہاں؟ میکوں اونویں سݨو جیویں میں پھرتی نال پڑھداں۔ میرے پاسے لکھا ہے، میں ہک شعر پیا پڑھداں۔ اللہ دی زمین دا مالک حسین ہے۔ اللہ دی زمین دا، ارشد بھائی، مالک حسین ہے۔ اللہ دی زمین دا مالک حسین ہے۔ مالک، اے ہݨ، اے ہے ایں شعر دا قافیہ، مالک۔ مالک۔ ہݨ غور کرے، عام مجمع نہیں، خانیوال، اکتری، پیرووال، تے ہݨ تاں پیر ہوݨی وی آئے ٻیٹھن۔ ارشد بھائی وی آ ڳئے، پورا ڈویژن موجود ہے۔ میں پیا پڑھداں امام حسین دی عزت، اللہ دی زمین دا مالک حسین ہے۔ بندیاں دا ای زمین تے پالک حسین ہے۔ اللہ دی زمین دا مالک حسین ہے۔ بندیاں دا ای زمین تے پالک حسین ہے۔ ہر دور وچ حلالیاں دی سک حسین ہے۔ ول کیوں نہ آکھ دنیا اتے ہک حسین۔ تھوڑا دور، تھوڑا دور۔ حیدری، حیدری، حیدری۔ اللہ دی زمین دا مالک حسین ہے، بندیاں دا ای زمین تے پالک حسین ہے۔ ہر دور وچ حلالیاں دی سک حسین ہے۔ ول کیوں نہ آکھ دنیا اتے ہک حسین ہے۔ ایسی با کمال طبیعت حسین دی، ایسی با کمال طبیعت حسین دی، ایسی با کمال طبیعت حسین دی۔ بکھیاں کوں رڄاوݨا عادت حسین۔ حیدری۔ حسین حسین ہے، کائنات اچ حسین ہک ہے۔ تائیں تاں پیا پڑھدا ہے با کمال دنیا تے ایسی، ہاں جی، نوکراں، اللہ دی زمین دا مالک حسین ہے، بندیاں دا ایں زمین تے پالک حسین ہے۔ ہر دور وچ حلالیاں دی سک حسین ہے، ول کیوں نہ آکھاں دنیا اتے ہک حسین ہے۔ ایسی باکمال طبیعت حسین دی، ایسی باکمال طبیعت حسین دی، بکھیاں کوں رڄاوݨ عادت حسین۔ طبیعت جڑی؟ ٻولو تاں سہی۔ میکوں تہاݙی بڑی فکر ہے۔ او پرلے مجمعے دی، اپݨے بھراواں دی بڑی فکر ہے۔ میرا دل ہے، فکر ایں ڳالھوں میرا دل ہے، میرا اے مجمع ہی میرے نال شامل آوے۔ کھلی ہے فقیراں دی اے گھر حبداراں دا علم ایتھوں نہیں لہݨا۔ کھلی ہوندی ہے غریب دی، ٻولو تاں سہی، بنگلہ ہوندا ہے امیر دا۔ شالا ڈھے پووے او بنگلہ جیندے اندر علی دا دشمن ہووے۔ شالا وسدی راہوے او کلی جیندے اتے علم ہووے، اندر علی دا ملنگ ہووے۔ بھاویں جھگی ہووے، بھاویں کلی ہووے۔ اے اساں روزانہ سفر اچ ودے ہیں نا جی، پتہ نہیں کتنے جھگیاں ݙیہدے ہیں تے کتنے بنگلے ݙیہدے ہیں۔ جتھاں علم نظر آئے، سلوٹ۔ اے حقیقی واقعہ ہے۔ ہک دشمن علی دا بنگلہ، اڳوں کلی آئی ملنگ دی۔ دشمن آہدے، اتھوں کلی پٹ، اتھوں علم ہی پٹ۔ علی دا ملنگ آئی تگڑا، ملنگ آہدے، سوری، اے کلی ہے فقیراں دی، اے گھر حبداراں دا، علم ایتھوں نہیں۔ یا علی، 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 علی۔ یا علی، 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 علی۔ یا علی، علی۔ اے علم سارا ہے، او اساں گنہگاراں۔ یا علی۔ اے علم سہارا ہے، او اساں گنہگاراں دا، علم ایتھوں۔ علی دا ملنگ آہدے، ویری سوری، اے علم سہارا ہے، او اساں گنہگاراں دا، علم ایتھوں نہیں۔ ملنگ آہدے، چھت میری، گھر میرا، علم میرے مولا دا، تینوں تکلیف کیڑھی ہے؟ دشمن علی من ڳیا، اس آکھیا، مینوں تکلیف ہے۔ ملنگ آہدے، اوئی۔ ملنگ آہدے، کیڑھی تکلیف ہے؟ ملنگ آہدے، تکلیف ݙس۔ آہدے، میں نماز پڑھداں، نماز اچ علم نظر آندے، میری نماز نہیں ہوندی۔ علی دے ملنگ کوں جلال ملنگ آہدے، بندے دا پتر، حیا کر، اللہ کوں غازی تے ناز اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بندے دا پتر، حیا کر، اللہ کوں غازی تے ناز اے۔ توں تاں ادنیٰ نمازی، غازی دا بابا نماز، غازی دا بابا نماز۔ توں رب رب کردا ہیں، توں رب رب کردا ہیں، او رب ہی وی بھالدا، علم ایتھوں نہیں۔ آ دجے حیدری۔ علی دا ملنگ آہدے، توں رب رب کریندا ہیں، او رب ایویں ٻالاں دا الم اتھوں نہیں لاہݨا۔ ہک شعر موڈ ہے تے پڑھاں چا؟ تہاݙے حکم تے پڑھدا پیا۔ سر جی، ضیاء بھائی، جناب the order ہے۔ ملنگ آہدے سوری، سوری، سوری دا پتہ ہی وے نا۔ ݙو ڳالھاں تے سانوں آندیاں نے، ہک ہیلو تے ہک سوری۔ Hello, sorry. ملنگ آہدے چلا ونڄ، اے الم ہی راہسی، اے جھڳی راہسی، اے کلی وی راہسی۔ علی دا دشمن آہدے، میرا ایݙا سوہݨا بنگلہ، میݙے کروڑاں لڳ ڳئے، توں آ کے میرے بنگلے the value ہی ونڄا چھڑی۔ اڳوں کلی چا پائی، اتے الم چا لائی، تیری تک ہی نہیں پئی میرے بنگلے تے۔ ملنگ آہدے نہیں پئی۔ ملنگ آہدے نہیں پئی۔ آہدے کیوں نہیں پئی؟ ملنگ آہدے گھر تیرا سوہݨا، لیکن یزیدی سماں ہے۔ آوے غازی دے الماں دی چھاں، غازی دے الماں دی چھاں، الم تلے راہندا ہے، الم تلے، الم تلے، او رش عزادار، الم اتھوں نہیں، یا علی، الم تلے۔ ہک مصرع وی ایہی پڑھساں۔ اچھا جی، نہیں، اے مصرع پڑھساں۔ ہر قصیدے دے 10 یا 12 مصرعے ہوندن میرے۔ پڑھدا تھوڑے آں۔ علی دا دشمن تپ ڳیا۔ تپ ڳیا سمجھدے ہو؟ غصہ کر ڳیا۔ ملنگ نال غصہ کر ڳیا۔ ملنگ نال دشمن علی غصہ کر ڳیا۔ توں الم تلے کردا کیویں؟ ملنگ ریلیکس، ریلیکس۔ ملنگ آہدے ݙساواں، منتاں دے ݙیوے ٻلیندا، پوری کریندا علی ہے۔ تہاݙی مرضی ہے، حیدری۔ منتاں دے ݙیوے ٻلیندا، پوری کریندا علی ہے۔ دشمن وی غازی دا لنگر وسیع، غازی دا لنگر۔ او ملاں، او ملاں کنڈ اے ہتھ سردار، یا علی۔ او، او، نعرۂ حیدری۔ او ملاں کنڈ، او ملاں کنڈ ساݙی تے، او ہتھ سردار، الم اتھوں نہیں۔ درود تاں پڑھو چا بلند۔ کل پڑھ لیساں، کل۔ وعدہ، وعدہ۔ اڄ میں تیار کوئی نہیں کیتا۔ میں اڄ تیار کوئی نہیں کیتا، میرا ہک سوزی پنچر ہو ڳیا۔ اوکوں یاد ہے تے پراݨا قصیدہ ہے، ناراض نہ تھیوے۔ میں آیا ہی تہاݙے واسطے ہاں۔ اگر جناب کل آون تاں میں کل تہاکوں قصیدہ سݨوا سڳداں، لیکن اڄ تھوڑی پرابلم ہے۔ اڄ میرے ݙو لڑکے نویں، انہاں کوں پراݨا قصیدہ 15 سال والا یاد کوئی نہیں۔ کل میں پڑھ سڳداں، کل میں پڑھ سڳداں۔ ہک صلوات پڑھو چا بلند آواز۔ میں ہک قصیدہ پرسنلی سݨواوݨا چاہناں شاہ صاحب تہاکوں، اپݨے والد صاحب دا، قاضی صاحب۔ پڑھساں میں ہک مصرع، الہا کے موبائل لبھو، کیڑھی جگہ تے؟ لبھ کے ݙیو فوراً، جلدی کرو، جلدی کرو۔ شاہ جی، اے میرے والد صاحب دا قصیدہ ہے، قاضی صفدر حسین مرحوم و مغفور۔ بسم اللہ دا ثواب ہونے۔ اے میرے خانیوال، میرے والد دا، میرے بزرگاں دا وطن ہے، اور اے وی خانیوال ہی ہے۔ اے سارا خانیوال ہے، میرا اپݨا ہے۔ میں امام حسین علیہ السلام دا خاندانی نوکر ہاں۔ پیو ݙاݙے توں نوکر ہاں امام حسین علیہ السلام دا، پیو ݙاݙے توں۔ ضیاء شاہ جی ڄاݨدن، میرے پاس لکھیا ہے، والد صاحب دا ہک قصیدہ۔ الحق مبین، قرآن پاک۔ الحق مبین الانس فبأي آلاء ربكما تكذبان۔ حیدری۔ لفٹ نہیں وے کروائی؟ نہیں، لفٹ نہیں کروائی۔ ہائے ہائے۔ حیدری۔ الحق مبین۔ فبأي آلاء ربكما تكذبان۔ اور پروردگار کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ فبأي آلاء ربكما تكذبان۔ اور پروردگار کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ ول پیا پڑھداں، نعمتاں کیڑھیاں؟ الحق مبین۔ الانس والجان، فبأي آلاء ربكما تكذبان۔ او تہاݙا ابو سفیان، سانوں ملیا عمران۔ ہتھ اچے حیدری۔ او تہاݙا ابو سفیان۔ لوری صاحب، ابو سفیان، اپݨے اپݨے مقدر دی ڳالھ ہے۔ تساں ابو سفیان چݨیا، اساں حضرت عمران کوں چݨیا۔ اے تاں مقدراں مقدراں دی ڳالھ ہے، اے تاں اللہ دیاں نعمتاں دی ونڈ دی ڳالھ ہے۔ او تہاݙا ابو سفیان۔ سانوں ملیا عمران، فبأي آلاء ربكما تكذبان۔ سب توں وݙی نعمت ہے میرا مولا علی۔ ہائے، اس توں بڑی نعمت کوئی نہیں، ایسی نعمت کہیں دے نصیب اچ کوئی نہیں۔ او خوش نصیب شیعہ، آؤ میں تہاکوں علی ݙساواں، علی آہدے کیکوں ہن؟ کہیں جا تے مزدور، کہیں جا تے سلطان علی۔ سر جی بڑی مہربانی۔ کہیں جا تے مزدور علی ہے، کہیں جا تے سلطان علی ہے، کہیں جا باغ کوں پاݨی لاوے، کہیں جا نبیاں دی شان، مارا جل یل تکیاں، فبأي آلاء ربكما تكذبان۔ حیدری، مرج البحرین یل تکیاں، فبأي آلاء ربكما تكذبان۔ اے مصرع، اے قصیدہ میں جناب دی نذر کیتے۔ میرے بزرگ ہن، ساݙی قوم دا فخر ہن۔ ساݙی روح اچوں، ساݙی نس نس اچوں تہاݙے واسطے دعا ہے۔ یا شاہ جی، اللہ تہاݙے خانوادہ آباد رکھے۔ چونتری آلے، اکتری آلے، اٹھتری آلے، چھتری آلے۔ چھتری آلے ایریا کوئی نہیں۔ 35 آلے۔ تھک ڳئے نی۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی وِلا کوئی نہیں۔ حیدری، حیدری، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی وِلا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویو، او گلہ کوئی۔ زندگی ہوئے۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویو، او گلہ کوئی نہیں۔ عید تے لوگ خوشیاں منیندے۔ وسدے رہو، جیندے رہو، مصائب شروع کر ٻیٹھے۔ ٻہوں رنی اے علی دی دھی، چھوٹی عید تے 19 رمضان دی رووݨ لڳی علی دی دھی۔ ہائے ضرور کرے۔ ول جیڑھی عید ہݨ گزری، اس عید تے روندیاں رہیاں مسلم دیاں دھیاں۔ ایں پچھلی عید دا ویݨ پڑھ۔ عید تے لوگ خوشیاں منیندے رہے، لال مسلم دے حق لا مریندے رہے۔ جوڑی رل ڳئی تے مسلم قتل تھی ڳیا، بھیݨ غازی دی تیݙا آ رہیا کوئی۔ کیا بات ہے۔ ہک ویݨ میں ٻیا پڑھداں۔ 10 ذی الحج جناب مسلم دی شہادت ہوئی۔ 31 آلیاں، کوئی ایویں لاش کہیں روڈ تے مل ونڄے، ایویں بے وارث لاش، مسلمان بڑی عزت کریندن۔ ٻولو، کریندن نا؟ کوئی چارپائی گھن آندے، کوئی بسترے گھن آندے۔ عورتاں اتھوں دیاں آ کے ویݨ کریندیاں، ایہو سمجھ کے ویݨ کریندیاں، بے وارث دی لاش ہے، اللہ ڄاݨے کتھوں دا وسدا ہے۔ جݙاں جناب مسلم دا سر جلاد جدا کیتا ہے، دھڑ ای آیا ہے، سر ای آیا ہے، کوئی رووݨ نہیں آیا، کوئی چارپائی نہیں آئی۔ ہویا کیا ہے؟ میں پیا پڑھداں، لاش مسلم دی در در پھریندے رہے، لاش مسلم دی در پھریندے رہے، لاش تے کھڑ کے مریندے رہے، لاش رل ڳئی رقیہ دے سرتاج دی، جیندے اڄ وی پتہ کوئی نہیں۔ میں آکھیا، لاش رل ڳئی رقیہ دے سرتاج دی، جیکوں پتراں دا اڄ وی پتہ کوئی نہیں۔ میں 10 منٹ ٻیا پڑھساں۔ نیاز حسین، میرے کول جملے ݙو مصائب دے سݨ گھنے، میری ڈیوٹی پوری ہو جائے گی۔ ہائے ضرور کرے، رووݨ نہ رووݨ قسمت دا ہے۔ میں جناب جعفر الزمان نگری پاک آلے سید جعفر الزمان دی لکھی ہوئی تاریخ دا ہک جملہ پڑھداں۔ کوفے دا زیر زمین قید خانہ ہے۔ دو چھوٹے چھوٹے بچے ہن، ہک دا نام محمد ہے، ہک دا نام ابراہیم ہے۔ ہک دا سن 5 سال ہے، ہک دا سن 7 سال ہے۔ ݙوہیں بچے زمین تے ستے ہوئے، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائیاں ہوئین۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، کݙاہیں ماء کوں ونڄ وی ملسوں یا ایویں ای قید خانے اچ مر ویسوں؟ وݙا شہزادہ آہدے، میں تاں نہیں ڄاݨدا، جیڑھے آ کے اتھاں قید ہوندن، او شاید اتھائیں دفنی ویندے ہوسن۔ میکوں تاں سمجھ نہیں آئی، اے کیہو جہیں قید ہے، جیندی نہ کوئی پیشی ہے، نہ کوئی پکار ہے، نہ کوئی ملاقات ہے۔ وݙا شہزادہ آہدے، سمجھ نہیں آندی، مامے ساݙے آوݨا ہئی، ساݙے مامے دے نال ساݙی ماء آوݨا ہئی۔ پتہ نہیں ساݙی ماء کوں کہیں اطلاع ݙتی جو ساݙا بابا دنیا توں ٹر ڳئے۔ شہزادے روندے پئن، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائی پئن۔ چھوٹا شہزادہ آہدے، میکوں ماء واسطے بڑی مونجھ آئی ہے، میکوں بھیݨی واسطے بڑی مونجھ آئی ہے۔ میں اصل تاریخ اڄ تہاکوں سݨویساں، اصل تاریخ۔ 10 ذی الحج کوں شہزادیاں دی شہادت نہیں ہے، 10 ذی الحج کوں شہادت صرف جناب مسلم دی ہے۔ میں گارنٹی نال، اور میں ایویں ڳل نہیں کیتی، اتھینٹک ڳل کر رہیا۔ شاہ صاحب، پڑھ گھنو تاریخاں، علماء حقاں توں پچھ گھنو۔ شہزادے 6 مہینے قید رہن اس قید خانے اچ۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، ویر، اے جیڑھا داروغہ ہے، اے جݙݨ آندا ہے، ایندے کولوں پچھ تاں سہی۔ ہو سڳدا ہے ایکوں ساݙی یتیمی تے ترس آ ونڄے۔ ہو سڳدا ہے ایکوں ساݙی غریبی تے ترس آ ونڄے۔ ایندے نال کوئی ڳل تاں کر۔ وݙا شہزادہ آہدے، میں کیویں ڳل کراں؟ توں ڄاݨدا تاں ہیں، کوفے آلے پہلے ظلم کردن، بعد اچ کوئی ڳل کریندن۔ میکوں بڑا ݙر لڳدا ہے، اے تماچے مریندن۔ چھوٹے شہزادے دیاں اکھیں اچ ہنجوں آ ڳئیاں۔ وݙا بھرا برداشت نہ کر سڳا۔ شہزادہ آہدے، اچھا ویر، توں گھبرا نہیں، توں رو نہیں، داروغہ آسی، میں ڳل کریساں۔ صبح دے ٹائم داروغہ آیا، اڄݨ تھوڑی جئی آہٹ دروازے دی ہوئی۔ چھوٹے شہزادے ویر کوں اٹھایا۔ ویر اٹھی نا، اٹھی نا، داروغہ آ ڳئے۔ داروغہ آ کے، مشکور ایندا ناں ہے، انہیں آ کے ݙو جام رکھے، ݙو روٹیاں رکھ کے اے ویندا پیا ہئی۔ چھوٹا شہزادہ آہدے، ویر پچھ نا، پچھ نا۔ وݙا شہزادہ ݙردے ہوئے آہدے، یا شیخ، یا شیخ، أتعرف محمد؟ أتعرف محمد صلی اللہ علیہ وآلہ وسلم؟ یا شیخ، کیا توں محمد کوں ڄاݨنے؟ داروغے سݨیا، مشکور واپس ولے آئے۔ آہدے، ہا، میں کیوں نہیں ڄاݨدا؟ او تاں سید الانبیاء ہے، او تاں محمد ہے، او تاں میرا نبی ہے، میں بالکل ڄاݨنا۔ شہزادے دا حوصلہ ودھیا۔ وݙا شہزادہ آہدے، یا شیخ، أتعرف جعفر ابن ابی طالب؟ جعفر طیار کوں ڄاݨنے؟ آہدے، ہا ڄاݨنا، اللہ پر عطا کیتے ہوئے، محو پرواز ہے۔ شہزادے دا حوصلہ ٻیا ودھیا۔ آہدے، یا شیخ، أتعرف علی ابن ابی طالب؟ علی کوں ڄاݨنے؟ اوں ویلے مشکور آہدے، بالکل ڄاݨنا، علی کوں ڄاݨنا، میرا تاں پیر ہے، میرا تاں امام ہے، او تاں کائنات دا سخی ہے، پر تساں اے کیوں پچھدے ہو؟ رو کے آہدن، یا شیخ، ہوں علی دے نواسے ہیں، عباس دے بھݨیجے ہیں، ہوں محمد دی عترت ہیں۔ اڄ 6 مہینے ہو ڳئے تیری قید اچ ہیں، اساں رڄ کے کھاݨا نہیں کھادا، اساں ٹھڈا پاݨی نہیں پیتا۔ مشکور کوں پتہ لڳے جو اے مولا علی دے نواسے ہن۔ قدماں تے آ ڈھٹھے۔ آہدے معاف کر ݙیو، میرے کول غلطی ہو ڳئی، میرے علم وچ ناہی جو تساں علی دے نواسے ہو، تساں عباس دے بھݨیجے ہو، میکوں معاف چا کرو، لیکن میں تہاݙے نال وعدہ کرینداں، میں تہاکوں ایں قید توں رہائی ݙیویساں۔ اڄ دا دن صبر کرو، میں شام ویلے آساں۔ شام ویلے آیا، شہزادیاں کوں قید چوں گھن کے اپݨے گھر رہایا۔ میں تاریخ کھڑا پڑھداں۔ ہک دن پورا، ہک رات رہا کے دوسرے دن شام ویلے انہیں قافلے نال شہزادیاں کوں رلایا، کجھ نشانیاں ݙتیاں، خط لکھ کے ݙتا کہ اس توں اڳلا جیڑھا شہر ہے قادسیہ ہے، اتھاں میرا بھرا ملسی، تہاکوں مدینے دے راہ لا ݙیسی۔ او اس علاقے آلیو، شہزادے رل ڳئے۔ مشکور واپس آ ڳیا۔ شہزادے صحرا اچ رل ڳئے، شہزادے جنگلیں اچ رل ڳئے۔ ساری رات شہزادے پھردے رہے۔ صبح دے ٹائم ہک درخت ہئی فرات دے کنارے، شہزادے اس درخت تے آ کے لک ڳئے۔ حارث کمینے دا گھر نزدیک ہئی، ایندی کنیز آئی پاݨی بھرݨ، جیویں جو درخت دے تلوں گزری، ایندے ہتھاں تے پاݨی دے قطرے آئے۔ حیران ہو کے ݙٹھس، آہدی ہے، میرا اللہ، بن ابر دے بارش؟ ول ایندی دید درخت تے پئی ہے، ݙٹھس تاں چوݙویں دے چن دے دو ٹکڑے ہن۔ ہک ٻئے دے ڳل لڳ کے زار و قطار رو رہن۔ مائی آہدی ہے، او یوسف توں سوہݨے، اللہ ڄاݨے کیڑھی ماء دی جھولی اڄاڑی ودے ہو۔ تعارف تاں کراؤ، کس معدن دے دو موتی ہو، کس کان دے دو گوہر ہو؟ شہزادے آہدن، تعارف کروینے ہیں، وعدہ کر، ظلم تاں نہ کریسیں؟ آہدی ہے، ظالماں کوں منݨ والی نہیں، نہ ظلم کریساں۔ شہزادے آہدن، کوئی ضامن ݙے، اساں ݙاڈھے ݙرے ہوئے ہیں۔ جݙاں ضامن دا نام آیا ہے، آہدی ہے، تہاݙا میرا عباس ضامن۔ جݙاں عباس دا نام آیا ہے، ماتم کر کے آہدن، جیندا ناں چایا ہئی، اوندی سکی بھیݨ دے پتر ہیں۔ آہدی ہے، کیڑھے ویلے دے ٻیٹھے ہو؟ شہزادے آہدن، ساری رات ایں درخت تے گزاری سے۔ عورت آہدی ہے، قربان ونڄاں، تہاݙے سن دے ٻال ماواں دے پاسیاں نال سمدن، درختاں تے نہیں سمدے۔ شہزادیاں کوں گھن آئی ہے۔ حارث دی زوجہ مومنہ آئی، آہدی ہے، تیرے دروازے تے آئے کھڑن مسلم دی جوڑی۔ قدماں تے آ ڈھٹھی، گھر گھن آئی، نوا دھوا کے پلنگ تے آ ٻلہایس۔ نورانی چہرے ݙیکھ کے آہدی، اڄ ماء ہووے ہا۔ تہاݙی مرضی ہے۔ ݙیکھ ݙیکھ کے دل ٹھریسا، ݙیکھ ݙیکھ کے دل ٹھریسا۔ شاہ جی، تھوڑی دیر توں بعد وݙے شہزادے دے کن اچ چھوٹے کوئی ڳل کیتی ہے۔ وݙے شہزادے دی ہائے نکل ڳئی ہے۔ مائی آہدی ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، بس ٻال جو ہویا۔ مائی آہدی ہے، بابے دے کلیاں مریوݨ دا واسطہ ای، ݙسا ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، مائی، میرا ویر آہدے، ایں مائی کوں آکھ، اگر اجازت ݙیوے، ہک دفعہ ایکوں اماں سݙ گھناں۔ او ڄاݨے میکوں ہاں نال نہ لاوے، میریاں چوٹیاں نہ چمے، میکوں جھولی اچ ٻلہا کے آکھے، میرا لال، ماء ملݨ آئی ہئی۔ ماتم کر کے آہدی ہے، اتنی مدت ماء توں نکھڑے ہو، ماء دا پیار بھل ڳئے ہو۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ بس میں کہنا، انہیں شہزادیاں کوں سمایا۔ ادھ رات ویلے حارث گھر آیا۔ اے سارا ݙینہہ لالچی ہئی بہت بڑا، انعام دے چکر اچ شہزادیاں کوں ڳلیندا رہے۔ صرف 500 انعام ہئی، 500 صرف انعام ہئی، میں ساری تاریخ پڑھی ہوئی ہے۔ اے شہزادیاں کوں ڳلیندا رہے، اپݨی گھر آلی کوں آہدے، کھاݨا ݙے، میرا گھوڑا ہی مر ڳئے، میکوں بڑی بکھ لڳی ہے۔ اس کھاݨا شروع کیتا ہے، اتے ستے ہوئے ہن شہزادے۔ وݙے شہزادے خواب اچ بابے کوں ݙٹھا ہے، ویݨ کر کے آہدے، بابا، اساں رل ڳئے ہیں، ایں کمینے کھاݨا چھوڑ ݙتا ہے۔ اپݨی گھر آلی کوں آہدے، کون ٻچے ہن؟ آہدی، ہمسایاں دے ٻال ہن۔ آہدے، نہیں، ہمسایاں دے نہیں، اے تاں کوئی لاوارث ہن۔ آہدے، جلدی کر، دروازہ کھول۔ اے مومنہ چابی نہیں ݙتی۔ انہیں پتھر چاتا ہے۔ میں تاریخ کھڑا پڑھداں۔ انہیں جندرے تے ماریا پتھر، او جندرے تے نہیں لڳیا، شہزادیاں دے دلاں تے لڳیا۔ ہݨ میرے پاسے، میں ہک تاتا لفظی بند پڑھداں، بزرگ پڑھدے ہن تاں مجلساں مک ویندیاں ہن۔ اس تالا توڑیا، اندھیرے چ ہتھ مارݨے شروع کیتے۔ ہک ہتھ وݙے دے والاں چ آیا ہے، ہک ہتھ چھوٹے دے والاں اچ آیا ہے۔ بند پڑھدے ہن بزرگ، منحوس عقاب دے پنجیاں وچ ݙو نازک بلبل پھس ڳئے۔ ماری اے جئیں چاٹ کمینے نے، رخساراں تے پئے لس ڳئے۔ ساری رات خدا دی گزری تھی، نال تھمبے دے مس ڳئے۔ توڑے کمسن ہن پر قوم شیعہ کوں تلقین صبر دی۔ اس کمینے، اے تھمبے ݙیہدے پئے ہو، اس طرح دے تھمبے ہن۔ شہزادیاں کوں اتنی اتنی اچائی تے نا تھمبیاں نال ٻدھ ݙتے۔ صبح the time ہویا، انہیں آ کے جیویں شہزادیاں کوں کھولے نا، ݙوہیں شہزادے زمین تے آ جھڑن۔ اتنا زور دا جھڑن، چھوٹے شہزادے دی پیشانی پھٹ ڳئی۔ تے جیویں جو وݙے دی دید مائی تے پئی ہے نا، بند سݨ بزرگاں دا، شہزادہ آہدے تیکوں اپݨا سمجھ کے قسمت نال ڳئے گھر تیݙے وچ آئے۔ تیݙے پیار کوں ݙیکھ کے سمجھیا ہا، ساکوں مل ڳئی ساݙی ماء اے۔ شہزادہ آہدے ساݙا کوئی نہیں بچیا دنیا تے، ساݙا کوئی نہیں بچیا دنیا تے۔ ہک میرے توں قسم چوا اے، تیکوں واسطہ سیݨ دی چادر دا، میݙے ویر دے وال چھڑا۔ شہزادیاں کوں گھن کے اے کمینہ آیا دریا دے کنارے۔ وݙا شہزادہ آہدے ساکوں کیوں مرینئیں؟ آہدے میں تہاکوں قتل کر کے انعام گھنݨے۔ شہزادے آہدن ساݙا ماما بڑا امیر ہے، ساکوں مدینے گھن ونڄ، بڑا کجھ مل ویسی آ۔ آہدے میکوں اے منظور نہیں۔ شہزادے آہدن ول اساں کوئی یوسف توں گھٹ سوہݨے ہیں؟ ساکوں بازار اچ فروخت کر، ٻہوں کجھ مل ویسی آ۔ آہدے میکوں اے وی منظور نہیں۔ شہزادے آہدن ول ساکوں نماز پڑھݨ ݙے۔ آؤ یار، میں ویݨ پڑھساں، لیکن پہلے ویݨ تے تابوت نہیں آوݨے۔ جس ویلے میں آکھساں تساں جیندے رہو۔ شہزادے آہدن ساکوں نماز پڑھݨ ݙے۔ کاظم بھائی، روزانہ دے مصائب سݨدے ہو۔ اے آہدے میں نماز نہیں پڑھݨ ݙیندا، تساں وضو دے بہانے پاݨی پیوݨا چاہندے ہو، تے میں قسم چائی اے تہاکوں تسا شہید کرنا ہے۔ شالا وسدے رہو۔ اے آہدے جلدی کرو، چولے لہاؤ۔ بس ختم کرے نا۔ وݙا شہزادہ انج کھڑے۔ ایک جملہ بھی ہے، میرے بزرگ پڑھدے ہن۔ اے چھوٹے شہزادے دی گردن تے تلوار رکھیا نا، وݙا شہزادہ ویر دی گردن تے سر چا رکھیا، آکھیا، چھوٹے بھرا پتراں دی جا تے ہوندن۔ چھوٹے بھراواں دا ماواں نال ٻہوں پیار ہوندا ہے۔ میں ماں دے پیار دی دولت کوں شہید نہیں ہووݨ ݙیندا۔ اے وݙے دی گردن تے تلوار رکھیا، چھوٹا بھرا دی گردن تے سر چا رکھیا، آکھیا، وݙے بھرا پیو دی جا تے ہوندن تے پڳ دے وارث ہوندن۔ میں پڳ دا وارث کیویں شہید کراوݨ ݙیواں؟ ہݨ میرے پاسے ݙکھائے، ݙوہیں شہزادے ایں کمینے دے اڳوں ہتھ جوڑ کے آہدن، نہ ظلم کما پردیسیاں تے، نہ ظلم کما پردیسیاں تے، نہ ظلم کما پردیسیاں تے، ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ، نہ ظلم کما پردیسیاں تے، ساکوں ہک ٻئے کوں، میݙے ویر کوں چولا نہیں لا، میݙے ویر توں چولا لاوݨا نہیں، میݙے ویر توں چولا لاوݨا نہیں۔ میکوں ویر دا چولا لا۔ 31 آلیو، ݙوہیں شہزادے ایں کمینے حارث دے اڳوں ہتھ جوڑ کے آہدن، انج ظالم ظلم کریندے، مقتول دے کپڑے لیندے، انج ظالم ظلم کریندے، مقتول دے کپڑے۔ ساکوں، توڑے کفن دی جا تے راوݨ دے، اے چولے ساکوں۔ ہک ظالم سݨ فریاد، ہݨ پوری تھئی منشات۔ ہک ظالم سݨ فریاد، ہݨ پوری تھئی منشات۔ بے جرم بھرا میݙا قتل، بے جرم بھرا میݙا، توڑے ہتھ تے پیر بݨا۔ ہݨ میں ویݨ پڑھساں۔ ہݨ تابوت آسے، ہائے ضرور کرے۔ انہیں شہزادیاں دے سر جدا کیتن۔ مصائب سݨو۔ ݙوہاں دے سر جدا کر کے ابن زیاد دے دربار اچ آئے۔ ابن زیاد سر ݙٹھے، میݙے پاسے ݙیکھے۔ آہدے کمینہ بڑا ظلم کیتئی۔ انہاں شہزادیاں کوں کیوں مارئی؟ میں تیکوں اے تاں نئیں آکھیا جو اتنا ظلم کر۔ اے بالکل الفاظ ہن تاریخ دے۔ ابن زیاد وی تڑپ ڳیا شہزادیاں دے چہرے ݙیکھ کے۔ تسی کتاباں پڑھ لو، شاہ جی میں اکھیں نال پڑھیا ہے، سائیں جعفر الزمان دی۔ ابن زیاد وی تڑپ ڳیا ہے، اس کمینے اتنا ظلم کیتے۔ ابن زیاد آہدا یتیم سمجھ کے مریندا ریہے۔ اعلان کیتے ابن زیاد، آہدے ہے کوئی علی دا شیعہ جیڑھا اے سر دھوا کے گھن آوے۔ ہک بزرگ چٹی ݙاڑھی آلا اٹھے، آہدے زینب دے اڄڑݨ دا درد، سر جھولی اچ پائے۔ میݙے پاسے ݙیکھائے، رووݨ نہ رووݨ تہاݙی اپݨی مقدر ہے۔ جھولی اچ پا کے گھر آئے، ایندی گھر آلی آہدی ہے گوشت گھن آئے۔ آہدے گوشت نہیں، جنت دا وسیلہ لبھ آیاں۔ آہدی ہے کیویں؟ اے مومن آہدے میری جھولی اچ مسلم دی جوڑی دے سر۔ انہاں کوں ایویں دھو جیویں ماء دھوندیاں نے۔ کیا بات ہے یار، ٻہوں سوہݨی مجلس سݨدے۔ اے مائی سر ٻیٹھی دھوندی ہے، سنہری سنہری وال آئے، مٹی تے خون الڳ پئی کریندی۔ تے ہولے ہولے آہدی ٻیٹھی ہے، اللہ ڄاݨے او ماء مر ڳئی ہوسی، جیندے لال ایݙی بے رحمی نال کُس ڳئے۔ روندی ٻیٹھی ہے، سر ای دھوندی ٻیٹھی ہے۔ سر دھو کے آہدی ہے، گھن ونڄو، بسم اللہ۔ ہݨ مومن سر جھولی اچ پائن۔ رووݨ آلیو، ہک منٹ میݙے پاسے ݙیکھائے۔ ایویں سر جھولی اچ پا کے ٹریا ہے۔ اڄݨ دروازے تے آیا ہے، پچھوں دامن کوں چھکی آئی ہے۔ مڑ کے ݙیکھے تاں مومن دیاں دھیاں ہن۔ آہدیاں، بابا، ہو سڳدا ہے انہاں دیاں کئی بھیݨیں وی ہوون۔ اڄ او بھیݨیں ہوون نا، ویݨ کرے نا۔ اے سر ساکوں ݙے، اساں ویݨ کرینیاں ہیں۔ ݙوہیں ٻچیاں سر جھولی اچ پائی ٻیٹھیاں ہن، ویݨ کر کے آہدیاں ہن، کئیں پئے خون وہائے وے مسلم دے جانی، خون وہائے وے مسلم دے جانی، کئیں ہتھ والاں وچ پائے مسلم دے جانی، کئیں ہتھ والاں وچ پائے۔ ݙیکھ کے خنجر ہتھ جلاد، ہتھ جلاد کیتا ہوسے ماء کوں۔ اڄڑی نوں کون ݙسائے مسلم دے جانی۔ ماتم تاں کر سڳدے ہو۔ گھن آؤ تابوت۔ ماتم سر دا۔ پاسے کولوں ہک مستور دا ویݨ آیا ہے۔ ماء اڄڑی نوں کیوں، ماء اڄڑی، ماء اڄڑی، وچ پردیساں دے۔ ݙتی وے بھیݨ دے حال ونڈا۔ آ ڳئے مسلم دی جوڑی دے تابوت۔ گھنو۔ ماتم حسین، مسلم دے بھیݨ دے حال۔ شاباش، مسلم دے۔ گھنو تابوت مسلم۔ عید وی آ ڳئی میݙے۔ کون دھویسی تہا، کون دھویسی لے رلے ہوئے دیس پرائے، مسلم دے جانی۔ ماتم حسین، مسلم دے جانی۔ غازی کوں ونڄ کون ݙساوے، بھیݨ دے پتراں کوں انج بے وارث نہ ہے مسلم دے۔ ماتم حسین۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ کریندے کوفے وچ مسلم دے ݙو شہزادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ کریندے کوفے وچ مسلم دے ݙو شہزادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ کریندے کوفے وچ مسلم دے ݙو شہزادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی۔ او ایویں کوئی نہ رلے جیویں رل ڳئے ہیں، ایویں کوئی نہ رلے جیویں رل ڳئے ہیں، اساں پیو مظلوم دے بادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ کریندے کوفے وچ مسلم دے ݙو شہزادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی۔ ہو نپ کے دامن راہگیراں دے، اے سیݨ دی جوڑی آہدی رہی۔ نپ کے دامن راہگیراں دے، اے سیݨ دی جوڑی آہدی رہی۔ او ساݙی کوئی تاں قید چھڑاوے ہا، ساݙی کوئی تاں قید چھڑاوے ہا، حارث توں نام خدا دے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ کریندے کوفے وچ مسلم دے ݙو شہزادے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی۔ ہو قربان اسلام دا حکم ݙتے، حیواناں دی قربانی دا۔ قربان اسلام دا حکم ݙتے، حیواناں دی قربانی دا۔ ہو کٹھے مسلماناں نے عید دے ݙینہہ، کٹھے مسلماناں نے عید دے ݙینہہ، ݙو رلے ہوئے ٻچڑے ماء دے۔ ہوندی کیہڑی عید یتیماں دی، رہ ویݨ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، مولا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، مولا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو، لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو، لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو، لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو، لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ اے گھوڑے روک ݙیو لحظہ، اے گھوڑے روک ݙیو لحظہ، میکوں مقتل تاں آوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ سدا جیو مولا دے ماتمی زندگیاں۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ اڄاں میݙا لال جیندا، تساں گھوڑے بھڄا چھوڑے۔ اڄاں میݙا لال جیندا، تساں گھوڑے بھڄا چھوڑے۔ اڄاں کجھ ٹکڑے ساہ گھندن۔ اڄاں کجھ ٹکڑے ساہ گھندن۔ میکوں ہاں نال لاوݨ ݙیو، لٹیا تاں ہے۔ تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ لٹیا تاں ہے تساں قاسم توڑے لاشا تاں چاوݨ ݙیو۔ اے سہرے پا کے آیا ہے، مہندیاں لا چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے، او چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ او شب اخیری لحظہ لحظہ، شب اخیری لحظہ لحظہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ او چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ ݙس وے بابا کیوں ہے روندا، درد دھی کوں نہیں ݙسیندا۔ بابا کیوں ہے روندا، درد دھی کوں نہیں ݙسیندا۔ او درد دھی کوں نہیں ݙسیندا، کیڑھے صدمے ہئیں لکیندا۔ پچھدی رہ ڳئی، روندی رہ ڳئی، کیڑھے صدمے ہئیں لکیندا۔ پچھدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ او شب اخیری لحظہ لحظہ، شب اخیری لحظہ لحظہ، او چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ شور سݨ سݨ فوجیاں دا دل رہیا کنبدا ݙکھی دا۔ شور سݨ سݨ فوجیاں دا دل رہیا کنبدا ݙکھی دا۔ او دل رہیا کنبدا ݙکھی دا، بابے دے دامن دا اولا گھندی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ بابے دے دامن دا اولا گھندی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ چہرہ بابے دا معصومہ چمدی رہ ڳئی، روندی رہ ڳئی۔ اے محرم تیری یادوں کو بھلایا نہ گیا، اے محرم تیری یادوں کو بھلایا نہ گیا، اے محرم تیری یادوں کو بھلایا جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او نہ لک لک نیر وہا، جرنیل تاں روندے نئیں غازی، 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 جرنیل تاں روندے نئیں غازی۔ سݨ کے بابا زندگیاں۔ او توں رو پوسیں میں رو پوساں۔ او رو پوسی عون دی ماں، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او تیݙے سائے دی وی خیر ہووے، تیݙے نال میݙیاں سرداریاں ہن۔ تیݙے سائے دی وی خیر ہووے، تیݙے نال میݙیاں سرداریاں ہن۔ او تیکوں کجھ تھیا تاں ویسی بے کس تے۔ او یک لخت غریبی آ، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او تیݙا علم بلند نئیں چن غازی، اے تاں بخت کھڑا ہے میݙیاں بھیݨیں دا۔ تیݙا علم بلند نئیں چن غازی، اے تاں بخت کھڑا ہے میݙیاں بھیݨیں دا۔ اوئے ڈھلیا تاں ڈھل بخت ویسی۔ او بن وچ اللہ راضیاں دا، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او نہ لک لک نیر وہا، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ او کیوں آہدئیں فوج تاں مک ڳئی اے، عباس توں میݙا لشکر ہئیں۔ کیوں آہدئیں فوج تاں مک ڳئی اے، عباس توں میݙا لشکر ہئیں۔ تیݙے بعد میں غازی تھی ویساں۔ او بھری دنیا وچ تنہا، جرنیل تاں روندے نئیں غازی، جرنیل تاں روندے نئیں غازی۔ آ ڳیا وقت اخیر، بھیݨ تیں رل ونڄݨا میݙا، آ ڳیا وقت اخیر، بھیݨ تیں رل ونڄݨا میݙا، آ ڳیا وقت اخیر۔